عیسی مسیحٚ شجره نامچه کی داوود و ایبراهیم جزوٚ اونٚ اجداد بید. ایبراهیم ایسحاقٚ پئر، ایسحاق یعقوبٚ پئر و یعقوب یهودا و اونٚ برأرأنٚ پئر بو. یهودا فارس و زارحٚ پئر بو و اوشأنٚ مارٚ نام تامار بو. فرس حصرونٚ پئر، حصرون رامٚ پئر، رام عمینادابٚ پئر، عمیناداب نحشونٚ پئر و نحشون سلمونٚ پئر بو. سلمون بوعزٚ پئر بو و بوعزٚ مارٚ نام راحاب بو. بوعز اوبیدٚ پئر و اوبیدٚ مارٚ نام روت بو. اوبید یسا پئر، یسا داوودٚ پادشاهٚ پئر و داوود سلیمانٚ پئر بو. سلیمانٚ مار قبلاً اوریا زن بو. سلیمان رحوبعامٚ پئر، رحوبعام ابیا پئر و ابیا آسا پئر بو. آسا یهوشافاطٚ پئر، یهوشافاط یورامٚ پئر و یورام عزیا پئر بو. عزیا یوتامٚ پئر، یوتام آحازٚ پئر و آحاز حزقیا پئر بو. حزقیا منسا پئر، منسا آمونٚ پئر و آمون یوشیا پئر بو. یوشیا یکونیا و اونٚ برأرأنٚ پئر بو. او وخت بو کی یهودیأن بابلٚ میأن تبعید بوبوسته‌بید. و بعدٚ ا تبعید بابلٚ میأن، یکونیا شئلتیئیلٚ پئر و شئلتیئیل زروبابلٚ پئر بو. زروبابل ابیهودٚ پئر، ابیهود الیاقیمٚ پئر و الیاقیم آزورٚ پئر بو. آزور صادوقٚ پئر، صادوق اخیمٚ پئر و اخیم الیهودٚ پئر بو. الیهود ایلعازرٚ پئر، ایلعازر متانٚ پئر و متان یعقوبٚ پئر بو. یعقوب یوسفٚ پئر و یوسف مریمٚ مرد بو کی عیسی معروف به مسیح مریمٚ جا به دونیا بمو. هطویی جٚه ایبراهیم تا داوود سرجمع 14 نسل و جٚه داوود تا وختی کی یهودیأن تبعید بوبوستیدی بابل 14 نسل و جٚه زمانٚ تبعید تا مسیح 14 نسل بید. عیسی مسیحٚ به دونیا امون اطویی ایتفاق دکفته. عیسی مار مریم یوسفٚ نامزد بو، ولی هنوز عروسی نوکوده بید کی معلوم بوبوسته مریم روح‌القدسٚ جا آوستنه. یوسف کی ایتأ آدمٚ درستکار بو و نخوأستی کی مریم رسوا ببه، هنٚ وسی فکر بوکوده کی بهتره بی سر و صدا اونٚ جا سیوا ببه. ولی وختی کی ا تصمیمَ بیگیفته، خوداوندٚ فرشته خوابٚ دورون اونَ ظاهر بوسته و بوگفته: ای یوسف، داوودٚ زأی، جٚه انکی مریمٚ امرأ عروسی بوکونی نوأترسن، چونکی او زأکی کی اونٚ رحمٚ دورون قرار بیگیفته جٚه روح‌القدسه. اون پسر زأکی به دونیا اوره کی تو وستی اونٚ نامَ عیسی بنی، چونکی اون خو قومَ جٚه اوشأنٚ گونایأن نجات دهه. تومامٚ ا ایتفاقأن دکفته تا اونچی کی خوداوند نبی زبانٚ جا بوگفته‌بو به انجام برسه، کی ایتأ باکره دوختر حامله به و ایتأ پسر به دونیا اوره و اونَ عمانوئیل دوخوأنیدی، کی اونٚ معنی ایسه خودا امی امرأ. وختی یوسف خوابٚ جا ویریشته، اونچیی کی خوداوندٚ فرشته اونَ فرمان بده‌بو، انجام بده و مریمٚ امرأ عروسی بوکوده. ولی اونٚ امرأ همبستر نوبوسته تا اون خو پسرَ به دونیا بأورده و یوسف اونٚ نامَ عیسی بنه.